السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین قد فامیل نازنین خو جور سلامت باشین. امروز شمو ره دوستا باز ده چینل روزین علی دوباره خوش آمدید موگم، قد یک نو ولاگ خو، قد یک نو برنامه خو. امی تر دوستا ده شمو معلوم استه که ده تایتل لیکای کدوم جهیزیه نونو. پس امروز دوستا شمو نشان میدم روزی نذری زن برار مه استه دیگه. بس ما قد شمو شیر مونم ای ره، روزی خوشی ره. بس باشین دوستا، تا آخری برنامه مه قد از ما توخ کنین. اگر ویڈیو خوش شمو آمد، پلیز لایک از یاد شمو نره. اور کسایی که ده چینل مه نو استه، ما از اونا از ته دل تشکری مونم اور اونا ره ده چینل خوش آمدید موگم. امی تر دوستا یالی شاو تایم استه، اینجی درو ما کالا یخ کوک مونم. بس یک شورت ویڈیو گرفتم اینجم، ده گرد بر مه دیگه تمام جای تیت پرک استه. چرکی آیلا که استه تیت تیت کده ده اینار سامنار کالا مالا ره از پیش مه. بس درو کالا ام استری موکدم، امی تر اینار ام کوک موکدم. امروزم دوستا رئیس طرفی خانه نانه مه گیلا امروز نذر استه اونجی. نذری بابی مه گرفته دیگه. این کالای اصلاً سوری ایسل وایلا استه. پینگای شی. این پینگای شی استه، اینی پینٹ تازه نو برای شی گرفتم. این از آیلایه. این هیربند شی، بوټای آیلا. این دوستا که استه ای کالا ره خاص بلده نذر جور کدم دیگه. گرفته بودم، بس کوک نشد دیگه، شاو شتم اینار کوک کدم. بس دیگه چیز نکدم، ساده سیده کوک کدم، پای شی کم آش زدم. جاغه شی ازی بی والا جور کدم دیگه. قد ازی میچینگ چپلی ره بدر کدم. ای شی ام کالای ارسلان جان مه. بس بلده بیبی یک چند جوړه کالا گرفتم دوستا، ما شمو نشان بدم که چی رنگه گرفتم. یک دنه ازی والا سوٹ گرفتم. بس یک دنه ازی والا گرفتم که 8 پیس استه ده خیال مه، آن 8 پیسه. بس منش تمام چیز شی دره دیگه. چند دنه کالا، امی تر تنبان استه، جراب شی استه، کوله شی، تمام چیز، فل سوٹ دیگه. بس دیگه یک دنه ریزه انگشتری گرفتم. بس این بوټای شیه که بخیره، تا بخیر 2 مهینه شد، 3 مهینه شد، ده پای شی موشه، تا او ټایم فل یخ موشنه. منه شی خوب چیزا والای دیگه، کمبل والای دیگه، تر گرم دیگه. بس یک دنه ازی چیزا استه دوستا که منه شی بخیر بیشین دنه غسل بیده. بس دیگه اینمی یک چند جوړه کالا ره گرفتم برای شی دیگه، دیگه چیز نگرفتم. پاپای خو بپوش بچیم. اینجی توخ کو. ما های کو دوستا ره، های. های کو. آی، صدقه های چین ویر، اینجا چیز کشته. اینه صحیح شد. های کو ما. بپوش پاپای خو، پاپای خو بپوش. ده پای خو کو، ده پای خو پاپای خو ره. وا وا، ده پای خو کو نالی، بپوش. ده پای خو کو، ده پای خو کو. آی، صدقه عقل شنو. نمشه. وا وا، اینه چه خوش معلوم میده، چرا تو گرفته؟ آیلا. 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 پیکابو. ها، ها، چیزه. بابا سلام کو، ما. سلام بابای ره، بابای ره سلام، بابای ره سلام، بابای کټر بر سلام کو، نایلا ام سلام کو، دای سلام. سلام، سلام، سلام. نی دیگه. نه، اینی شیرینی بیریت. نوسیت، بیریت نه. نوسیت. دوستا، امروز شما ره باز د چینل خوش آمدید موگم. امیتر دوستا، امروز هم روزی خوشی استه که قد شما می‌خوایم شیر کنم، قد شما شریک کنم. باز امیتر دوستا، امروز هم خانه نانه مگینا یا که د زبان آزرگی خانه آبه مگینا که استه بخیر نظر استه. باز یالا مینجا آمده، ساعت هم تقریبا 2 بجه استه، میمانا هم درو آمده رهیه. باز امروز هم بخیر خانه بیرار مگینا، امیتر یک میمانی نو بخیر پیدا مشنه. بس قد شما می‌خوایم ای روز خوشی قد شما شیر کنم، بس جیزی شی رم قد شما می‌خوایم شیر کنم دوستا، ای روز خوشی دیگه. بس باشین دوستا، تا آخری برنامه قد از ما توخ کنین. سلام علیکم. خوبی، جوری، بخیری؟ بس اینجا هم دیگه د روی اولی مینجی چیزا کده بود، از خاطر بیگیسی اینجی دیگو اینا تیار کده بود، بس ولی شی دیگ میگ منچ کدن، دست شی درد نکنن. بس امیتر دوستا ساده سیده چاول ترکاری کده بود. چاول ترکاری، چاول شی هم امزی چیزا والا، چاینیز والا چاول استه اور ترکاری شی هم ترکاری بوز استه. بس امی آلم دیگه دوستا جای شی هم خالی، ټایم نان شده. بس ای آلم دیگه نان تیر نی برای میمانا دیگه. خب دوستا، جای شی هم خالی، آلم دیگه امیتر تمام خانه درو چیزا شده دیگه، درو پر شده رهین. بس ای آلم دیگه امیش درو اول اودس کنی. خب دوستا، شما قصه کنین چی حال احوال استه. تشکر مونم از شما از خوب خوب کامنت های شما اور امید مونم که شما بخیر مره کامیاب کنین چینل مره. بس ای آلم دیگه امی دسترخوان گرفتم، بس مورم اوار مونم پیش میمانا. از خاطر بیگیسی دیگه تا بالی یخی نشده دیگه، تا بالی اوتر یخ نیسته که گیسا میسا ره فول بند کدن مردم. بیخی سخت استه دیگه، کسایی که چیزا میزا نیسته، امیتر میمانی مشه، گو جای گو فنکشن آرسی مرسی مشنه، بس کلو سخت استه دیگه بری ازونا. دیگه ایتر ریزه پیزه چیزا خو آدم روزمره د خانه که دیگ مونه او چیزا نمی‌خوایه، مطلب بازم دیگه زوریا که استه مو هم ایتر یک سلنڈر آورده پر کده د خانه، چرا که سخت استه دیگه. از مو هم عایله مو که استه نونویه. بس ای آلم امی بالنه خانه نان ددی، بس اشتاینه خانه استه. کمره ازونا هم دیگه تر کلان کلان هم نیسته، ریزه ریزه یه. بس هم شکر دیگه، الحمدلله، خدا شوقا ره زیاد کنه، خدا خوشیا ره زیاد کنه. بس امروز نه خوشی هم دیگه کلو خوش استیم. از اینجی درو امیتر کم کم درو پیلا مشری چیزا یه دیگه، که چیزا منی درو میمانا درو زیاد شده رهی دیگه، پیلا هم درو چیزا شده رهی. از کراکری نورده بودی امیتر از خانه، گفتی اوقس میمان نبود دیگه، امی جاره زنا استه. از اینجا هم بابی ارسلان جان مه که استه درو گازی بیبی ره جور نه. بس ای هم شیرنی بیبی استه که از بعد کالای شی تقسیم مونی. نانه مگینا درو این شیرنی اندازنه. بس اینی تر سامنای شی آوردی تمام ره د بال اشتی که نشان دده شنه دیگه. باز امی از طرف هر دو آجی شی استه دیگه سامنای شی تمام. یک ریزه شورت ویدیو برای شی گرفتم، امید مونم که خوش شی بایه دیگه. اول اینجی نشان بیدی داده. بس ای سامنای شی ره تمام ما د زی کمره که آورده، بس ازینا ره ما اینجی چیز مونم، نشان میدم شمو ره. بس د اونجی که استه تا صحیح ویدیو نگرفته بودم. نه دی، اول ازینا ره والا نشان بدی. اینی بوټای سرخ از ما والا. نه، نه، شد نه. خب، اینی دسمالای بیبی، ای هم که استه قنجه شی پیچ مونه، دسمال شی استه. ای هم دسمالای شی استه که دان مان شی بخیر صاف. توخ کین. استه قنجه شی که پیچ مونه، ای هم بیگ شی که بخیر گو جای مای ببره. توخ کین. خانه شی آباد. بیا، بیا اینجی بیا. اینیم کلای نونو، اینیم بوټای نونو، خانه شی آباد بوگین. خوشه. اول اینا ایشنه معصوم، اینا از طرف خاله یه. ها، اول این ریزه ریزه بدی. اینیم دیگه کالای شی. اینیم دیگه کالای نونو. معصوم شور نکن. اینیم دیگه کالای نونو. خانه شی آباد. شما نمگین خانه شی آباد بوگین. اینیم دیگه کالای نونو. خانه شی آباد. نه، اون جرسی والا بی. اینیم دیگه کالای نونو. آفرین. اینیم کالاهای چیزیش، بخیر پیدا شنه بوپوشه. اینیم دیگه کالای نونو. اینیم دیگه کالای شی قد بوټای شی، خانه شی آباد. اینیم امو معصوم تو غژننی. اینیم امزو ساروغ ماروغ شی قنجش که پیش نه بخیره. خانه شی آباد. ایم امزو سر بسته کدنی موگه چیز موگه قنجش که بسته مسته مونه، امزو چیزای شیه. از منه هنگر شی از پیشم بورشته. خانه شی آباد. اینیم جوراب موراب شیه، کولای شیه دیگه. اینیم که استه اردو کوکور شیه. اینیم کوکورای شی. مرو نو بوتل دوای موای شی بدی. اینیم دوستا کاسه، اینیم که استه کاسه شی که منه شی نان مان بخوره، قاشق شیه، ایم که استه که دایپر مایپر چینج کنه. باز ایم که استه امزو چیزا مسای شی، مساله موگم. اسپنج مسپنج شیه، کپایی، سیما و ناباد، امزو چیزای دیگه. توخ کین. اینیم که استه ټوال نونو یه، کولی شیه. اینیم چپلی نونو یه، دایپر شیه. اینیم که استه چیزا میزه شیه، سامان میکاپ نونو یه. سرخی پودر شیه. نونو سرخی پودر ندره زگی. اینیش چیزای از طرفی امه کټه شی، یعنی که از طرفی از مه، از طرفی روزینالی. اینی بخیر منه ای چند پیسه والایم. ایشی موپوشه که پیدا شنه پوشته موشنه، ایش بس 2-3 مهینه شی بخیر بوپوشه. بوټای شی هم بدی، بوټای شی هم بدی. مشتری شی کجا شد؟ اینیم بوټای شی استه، ایم کالای شی. بخیر اینا که 2 مهینه شد بس پوشته میتنه. توخ کین. خانه شی آباد. اینیم یک ریزه تحفه بلده نونو. انگشتری. خانه شی آباد، چکو چکو. اینیم که استه از طرفی خاله بابه نونو. اینی کالاهای نونو. ایم که استه بچکانه، ایش دخترانه، ایم بچکانه. خانه شی آباد. اینا شی هم قنجه کور شی نشان میدم دیگه شما را. ایم منه زی امو چیزا میزه شی که خاو ماو که منه. اگو جای مای مبره، خاو ماو منه، امزو چیزای شیه، کمبل ممبل چیه. ایش امی تر شما را نشان میدم، جوازش ننو. کالای نونو. اوشه، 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 اوشه. یعنی موگه ازی نونو که منیش خاو کنه، آواز چوپ شونه دیگه، واق واق نکنه. یعنی گازی نونو. ایلام دزی کار دره. کالاهای نونو دیگه ایشی منیشی ساروغ ماروغ استه، امزی کالاهای چیزا والا دیگه، روی خانه والا کالاهایش دیگه. اینجی چیزا میزیش هم استه، امیتر کوکور مکوره. اینیم بوټا موټا ایشیه. ایم ټوکری نونو دیگه. ایشی واز کدی. یعنی دیگه ټوکری نونو، منیشی چیز میز شیم خوب اینتر کشکش استه، منیش ایشته موشه دیگه. بزیم از طرفی امیش، از طرفی روزینالی که بخیر نونو منیش خاو کنه، غسل مسل بیدی دیگه. نو، یعنی نالنچا ایشی که تای پایش اوار کنی دیگه. یعنی بالشت نونو. بس ماسوم، تو بالټی شم بگیر یک دفعه. نونو که منیش غسل بدی. یعنی استول چیه، ایم دستبین چیه، لوټه شیه، تمام چیز شی استه دیگه. یعنی دیگه نالنچای نونو. یعنی نالنچه چیزا والا ایشیه، ایم پلاستیک والا که بله شاش ماش کنه. از این بالشت نونوی مویه. این دیگه نالنچه ایشیه. یعنی نالنچه چیزا والا ایشیه که گلدوزی کده دیگه. ازی د زمان ارسلان هم نانه مر ددد. ازو منه افواید استه دیگه. یعنی که از تمام کده خوب شی. لیافی کوگ والا دیگه که بله گورا شونه یا گاز شونه بلیش اوار کنن دیگه. یعنی تا خوب کلان خوب شی. ای طرف شم شلیله، ای طرف شم کوگ والا دیگه. نمفامم. دست شی درد نکنه. ای از طرفی کاکای گینا آورده بود دیگه. این سامنا تمام دیگه از طرفی آجه مادری و پدریش پوریش بود دیگه. شما نشان دادم دیگه. بس ختم شد. این دیگه بوټای شی، اینا ایش د تای سوټکیس مه ده، زیاد مرفته. بزیم که استه گاز شی استه، ایم شالر استه. سایکل شی که برودرو بخیر منیش بیشندنه ببره. گوره جور نکده بود، ایم گاز استه، برایش گاز گرفته یک دنه دیگه. بزی عالم دوستا تمام چیزا بوده، خدمتگارای آل شته درو نان مخورن، جایشم خالی. خب دوستا، اینی بوده که امروزنه برنامه از ما که قد شمو شیر کدوم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بټن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. قد دیگه دوستا هم حتما شیر کنین. تا دیگه برنامه دوستا، دیدار بخیر. ما روزینه لیر بیدین اجازت. خداحافظ.